الف سے بننے والے الفاظ: اللہ، اللہ، ادرک، ادرک، انار، انار، انانس، انانس، انگور، انگور، انڈا، انڈا، انعام، انعام، استری، استری، املی، املی، اجوان، اجوان، انجر، انجر، اژدہا، اژدہا، اجنتا، اجنتا، ایلورا، ایلورا، اناج، اناج، امام، امام، ایلومینیم، ایلومینیم، استاد، استاد، اردو، اردو، آئس کریم، آئس کریم، آب، آب، آستین، آستین، آٹا، آٹا، آلو، آلو، آگ، آگ، آسمان، آسمان، آم، آم، آلات، آلات، آدم، آدم، آلو، آلو،